بسم الله. بر محمد و آل محمد بلند صلوات، اللهم صل علی صلوات. پڑھنا عظیم عبادت ہے، صلوات پڑھن نال گناہ معاف ہوندے ہیں، اپنے اپنے گناہوں کی بخشش واسطے بلند صلوات. کائنات عالم دے جتنے مومن مرحوم ہو چکے ہیں، جنہ دا فاتحہ پڑھن والا کوئی نہیں، بالخصوص سادات و زام، اور بالخصوص جڑے عزاداری مولا مظلوم کربلا تھے محنت کر کے دنیا تو ٹر گئے، حاضرین دے مرحومین، بانیان دے مرحومین، تمام دے بلندی درجات واسطے مل کے بلند صلوات. ساڈے حقیقی وارث، اس ذکر دے حقیقی وارث امام زمن علیہ الصلوۃ والسلام دے ظہور وچ تاجیل واسطے محبت و عقیدت بھری بلند صلوات. تسی تھوڑے نہیں، کافی بیٹھے ہو، نہ تساں اپنے آپ نو تھوڑا سمجھنا ہے تے نہ میں سمجھے، اپنے ٹائم دے اندر سونی جی ڈیوٹی. سارے مل کے بلند صلوات. التماس دعا، بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوۃ والسلام، صلواتک علیہ وعلی آبائہ فی حاضر ساعت وفی کل ساعت، من ساعت لیل و النہار ولیا و حافظا و قائدا و ناصرا و دلیلا و عینا حتی تسکنہ ارزقہ طوعا و تمتعہ فیہا طویلا. یا صاحب الزمان ندرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا. بسم اللہ الرحمن الرحیم. یا کشف الکرب السلام. یا باب الحوائج، یا
صدقے بابا میں نوکر علی دیاں راضی ہوں بابا جی کون ہے تے کیوں رات کھڑا رہندا ہے زندان دے در تے رات روکے تے کھڑا بسم اللہ بابا جی نو کر اللہ اکبر تسی سن دے پیا وے میرا بھرا پڑھدا پیا اے بابا جی پردیس وچ کوئی پتر نہیں راڑ دیندا اللہ جانے دھی کیویں ٹھکائی ہو سی او میں صدقے زندان دے در تے سزا نہ اوف کر سا میں بھیڑ دے دفن دے بسم اللہ میرا بھرا بابا جی اس تاں لویر آ گیا انتظار نہ کراما اجازت دیو تے ہک وین ممبر حسین دی قسم ہے قدیمی عزادار بیٹھے ہو سید بیٹھے ہو بابا جی
اتنا پیار ہائی بی بی نو بابے نال، کربلا تو گھن کے گوفہ، کوفہ تو گھن کے شام، بابا جی روندی ہائی بابے نو یاد کریں دی ہائی، تا ہکا وین کریں دی ہائی، ہائیو میرا تسا بابا، میں صدقے تھی پوہاں علی دیا دیا راضیوں پر، ہائیو میرا کہنو کچھ نہ کھڑا لا بابا۔ بابا جی دن نو رویا رات نو رویا، مظلوم کربلا دا سر پہنچ گیا، بابا جی انہاں ہتھاں تے جنہاں نو پتہ ہائی چاوڑا کی میں ہے، میں صدقے علی دیا دیا راضی ہو پوہن۔ بابا جی بیمارے کربلا، آخری میں دعا پیا کریں نا، بیمارے کربلا میں نہ کرا بابا، میں صدقے وین ہی بڑا دکھ ہے، تو سازدار ہی بڑے دکھے ہو، چلو تواڈی محبت وچ ایک وین ایو کر دینا۔ بابا جی سر آیا بیمارے کربلا دے ہتھاں تے، ہاں دے نال لایا بوسا دتا تے رو رو کیا دن، بابا بابا تیرے بعد تیریاں بہناں رل گئیں، بابا دیاں رل گئیں، بابا تیرے بعد سانو بڑا ماریا نے، اللہ اکبر۔ سر چاہ کے بابا جی زندان چائن، سارا مضمون چھوڑ دیتا، امام حق الماری معصومہ جی ویر سجاد، نت آدی ہمیں بابا ملا، بسم اللہ بابا مل رہا ہے، اللہ اکبر۔ غیرت والوں جیڑی بی بی گل بھرا سجاد نال کیتی ہے، ویر سجاد ویر سجاد ویر سجاد جی معصومہ تیری منت کرنی ہاں، کیڑی منت، رو رو کیا دکھڑی ہے، رکھ سر میرے سینے تے دکھ پیو کو سونے دی، جتنے دیاں لے بیٹھے ہو بابا جی، زخمی بابے دے سر نو ہاں دے نال لا کے بوسا دے کے پہلا دکھ دسایا، بی بی رو کیا دیے، بابا کیا دساواں، بابا تیرے قاتل نے میں کو اتنا مارا ہے، میری دید بھی مک گئی ہے، ہر پاسے اندھارا ہے، رو رو کیا دیے، بابا جی میں اکبر گولا پہ سجاد کو دے دی، زندان چ کئی واری میں جھڑ جھڑ، اللہ اکبر۔ علی دیا دیا راضی ہوئے بابا جی، امام دیا اکھا کھلیا، معصومہ ایڈا وڈا دکھ ڈسائی، ہاں بابا تیرے بعد دکھیاں آواز آدھی ہے، کچھ دکھ میں پوچھتا بھائی بھائی کیڑے، رو کیا دیر معصومہ ایک گل کا جواب دے، میری دھی میں کو دسا تیرے رخسار کیوں زخمی ہے، او جڑے دھیا لے بیٹھے ہو غیرت والے، بی بی تڑپ گئی ہے، رو کیا دیے، بابا کیا دساوا، دادی دے بانگو میں ٹردیاں سہارے۔
اللہ علیہ وسلم